اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. സൗണ്ട് കേൾക്കുന്നുണ്ടല്ലേ? اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله
وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. 400 സ്വലാത്ത് പൂർത്തീകരിച്ചു. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഇനി 100 സ്വലാത്ത് കൂടി ബാക്കിയുണ്ട്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ നിന്ന് എല്ലാം ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഈ ദിവസത്തിൻ്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ സഹോദരന്മാരുടെയും
മനസ്സിലുള്ള എന്തെല്ലാം ഹലാലായ മുറാദുകളുണ്ടോ അതൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഹാസിലാക്കി തരുമാറാകട്ടെ. സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് കാമിലായ ഈമാനോട് കൂടിയുള്ള മരണം നമുക്ക് എല്ലാവർക്കും നൽകട്ടെ. സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് മനസ്സ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നന്നാക്കി തരുമാറാകട്ടെ. സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് എല്ലാവിധ ആഫത്ത് മുസീബത്ത് അടങ്ങേറുകളിൽ നിന്നൊക്കെ വലിയ കാവൽ നൽകട്ടെ. രോഗങ്ങളെ തൊട്ടുള്ള ആസ്മനക്കാക്കട്ടെ. പൈശാചികമായ ഷർറുകൾ, കണ്ണേറ്, നാവേറ്, സിഹ്റിനൊക്കെ തൊട്ടുള്ള സുബ്ഹാനഹു വ തആല വലിയ കാവൽ നമുക്ക് എല്ലാവർക്കും നൽകുമാറാകട്ടെ. പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ, ആത്മാർത്ഥമായി പങ്കെടുക്കുന്നവർ, ഷെയർ ചെയ്യുന്നവർ, ലൈക്ക് ചെയ്യുന്നവർ, സപ്പോർട്ട് ചെയ്യുന്നവർ, എല്ലാവർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാവിധ ഖൈറും ബറക്കത്തും എല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ജോലിയിൽ, ഇൽമിൽ, കുടുംബജീവിതത്തിൽ, കച്ചവടത്തിൽ, ബിസിനസ്സിലൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖൈറും ബറക്കത്തും ഏറ്റി തരുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് അവസാനത്തെ 100 സ്വലാത്ത്. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على
سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا
آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. അൽഹംദുലില്ലാഹ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമുക്ക് തന്ന വലിയൊരു അനുഗ്രഹം. 500 സ്വലാത്ത് നമ്മൾ ചൊല്ലിക്കഴിഞ്ഞു. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യട്ടെ. അൽഹംദുലില്ലാഹ് അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ ഹംദൻ യുവാഫി നഹ്മദുഹു വയുകാഫി മസീദഹു. يا ربنا لك الحمد كما ينبغي لجلالك وجهك وعظيم سلطانك. سبحانك لا نحصي الثناء عليك أنت كما أثنيت على نفسك ولك الحمد حتى ترضى. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. അള്ളാഹു ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തുകളൊക്കെ നീ കബൂലാക്കണം റഹ്മാൻ, നീ സ്വീകരിക്കണം റഹ്മാൻ. ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ലിം സവാബിന് മുത്തുനബിയോട് ഹലറത്തിലേക്ക് മറ്റ് അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ശുഹദാക്കൾ, ബദരീങ്ങളൊക്കെ ഹലറത്തിലേക്ക് എത്തിക്കണം റഹ്മാനെ. അള്ളാഹുവെ, അതുപോലെ ഞങ്ങളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ നമ്മുടെ പ്രിയപ്പെട്ട ഒരുപാട് ആളുകളുണ്ട്. നമ്മുടെ മജ്‌ലിസിന് പങ്കെടുക്കുന്ന റഫീഖ് എന്ന ഐഡിയുള്ള സഹോദരൻ്റെ ഉപ്പ ഇന്നലെ മരണപ്പെട്ടു എന്ന് അദ്ദേഹം അറിയിച്ചിരുന്നു. അള്ളാഹുവെ, ആ ഉപ്പാനെ ഖബറിനെ സന്തോഷാക്കി കൊടുക്കണം. അള്ളാഹ് ഖബറിനെ വിശാലമാക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണം റഹ്മാനെ. എന്തെങ്കിലുമൊക്കെ തെറ്റുകുറ്റങ്ങൾ വന്നിട്ട് പോയിട്ടുണ്ടെങ്കിൽ ഒക്കെ നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. ആ മണ്ണറ നീ മണിയറയാക്കണം റഹ്മാനെ. ഇരുട്ടാകുന്ന ഖബറിൽ നീ വെളിച്ചമേകണം റഹ്മാനെ. ഞങ്ങൾ ഈ ചൊല്ലിയ സ്വലാത്തുകളും ആ പ്രിയപ്പെട്ട റഫീഖ് എന്ന സഹോദരന്മാർ ലൈവിൽ വന്നു ഒരുപാട് ആളുകൾക്ക് ഷെയർ ചെയ്യുന്നു, ലൈക്ക് ചെയ്യുന്നവരൊക്കെയാണ്. അള്ളാഹുവെ, അവർ ചെയ്ത സൽക്രമങ്ങളോടൊക്കെ മിസ്ലി സവാബ് റബ്ബെ അവിടെ ഖബറിൽ നീ സന്തോഷം നൽകണം റഹ്മാനെ. അള്ളാഹുവെ, ഉപ്പയുടെ ഖബറിനെ സന്തോഷത്തിലാക്കണം റഹ്മാനെ. അതുപോലെ എൻ്റെ ഉമ്മയുടെ ഉപ്പ മരണപ്പെട്ട ആണ്ടിൻ്റെ ദിവസമാണെന്ന്. അള്ളാഹുവെ, ആ വല്ലിപ്പയുടെയും ഖബറിനെ സന്തോഷത്തിലാക്കണം റഹ്മാനെ. ഞങ്ങളൊക്കെ ചൊല്ലി ഹദിയ ചെയ്ത സ്വലാത്തുകളും മറ്റ് അദക്കാറുകളൊക്കെ മിസ്ലി സവാബ് റബ്ബെ ആ വല്ലിപ്പയുടെ ഖബറിലേക്ക് എത്തിക്കണം റഹ്മാനെ. ഖബറിനെ സന്തോഷമാക്കി കൊടുക്കണം അള്ളാഹ്. അതുപോലെ മരണപ്പെട്ടു പോയ വല്ലിപ്പമാരുണ്ട്, വല്യമ്മമാര്, അമ്മോഷന്, മരുമക്കള്, പേരമക്കള്, ഭാര്യ, ഭർത്താവ്, നമ്മുടെ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കളിലൊക്കെ പലരും മരണപ്പെട്ടു പോയവരുണ്ട്. അള്ളാഹു എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബിൽ എത്തിക്കണം റഹ്മാൻ. അള്ളാഹുവെ, മനസ്സിൽ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ സഹോദരന്മാരുടെയും കുടുംബങ്ങളിൽ നിന്ന് ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ അവരൊക്കെ ഖബറിലേക്ക് റബ്ബെ നിന്റെ മിസ്ലി സവാബിൽ എത്തിക്കണം റഹ്മാന്. അവരെയും ഞങ്ങളൊക്കെ നാളെ സ്വർഗത്തിൽ അള്ളാഹുവിനെ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണം റഹ്മാന്. പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ സഹോദരിമാരുടെ മനസ്സിൽ എന്തൊക്കെ ഹലാലായ മുറാദുകളുണ്ടോ അതൊക്കെ റബ്ബിനെ ഹാസിലാക്കി കൊടുക്കണം അള്ളാഹ്. നീ നിറവേറ്റി കൊടുക്കണം റഹ്മാനെ, നീ നിറവേറ്റി കൊടുക്കണം റഹ്മാനെ. എല്ലാവിധ വേദനകളും രോഗങ്ങളും ശാരീരികവും മാനസികവുമായ എന്തെല്ലാം അനുഭവിക്കുന്ന പ്രയാസങ്ങളുണ്ടോ അതൊക്കെ നീ മാറ്റിക്കൊടുക്കണം റഹ്മാനെ. റബ്ബെയൊക്കെ നീ മാറ്റിക്കൊടുക്കണം റഹ്മാനെ. അള്ളാഹു, എല്ലാവിധ ആഫത്ത്, മുസീബത്ത്, അടങ്ങാറുകൾ, കണ്ണേറ്, നാവേറ്, സിഹർ, മറ്റുള്ളവരുടെ പ്രയാസങ്ങളിൽ നിന്ന്, അസൂയകളിൽ നിന്ന്, ചതിയന്മാരുടെ ചതിയിൽ നിന്നൊക്കെ ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട സർവ്വ ആളുകളെ കാക്കണം റഹ്മാനെ. കടം കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്ന ആളുകളുണ്ട്. അള്ളാഹു, കടങ്ങൾ വീട്ടാനുള്ള ഹൈറായ ഫത്തഹിനെ തുറന്നു കൊടുക്കണം അള്ളാഹ്. പൈസ കൊടുത്തിട്ടോ തിരിച്ചു കിട്ടാതെ പ്രയാസം പറഞ്ഞവരുണ്ട്. കൊടുക്കാനുള്ളവർക്ക് എത്രയും പെട്ടെന്ന് കൊടുക്കാനുള്ള തൗഫീഖ് വഴികൾ എളുപ്പമാക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. പല സഹോദരന്മാരും ജോലിയിൽ ഒരുപാട് പ്രശ്നങ്ങൾ, പ്രയാസം പറഞ്ഞുകൊണ്ട് മെസ്സേജ് അയച്ചവരുണ്ട്. അള്ളാഹുവേ, സ്വലാത്തിൻ്റെ ബർക്കത്തുണ്ട് എല്ലാ പ്രയാസങ്ങളും നീക്കിക്കൊടുത്ത് ഹൈറായ ഫതഹിന് തുറന്നു കൊടുക്കണം റഹ്മാൻ. ഹൈറായതിനെ എളുപ്പമാക്കി കൊടുക്കണം റഹ്മാൻ. അതുപോലെ ശമ്പളം കിട്ടാതെ 2 മാസം 2-3 മാസം ശമ്പളം കിട്ടാതെ പ്രയാസം പറഞ്ഞവരുണ്ട്. അള്ളാഹു സ്വലാത്തിൻ്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ ഇഷ്ക് വെച്ചുകൊണ്ട്, അവിടുത്തെ ഹുബ്ബ് പ്രതീക്ഷിച്ചുകൊണ്ട്, അവിടുത്തെ പ്രണയം, അവിടുത്തെ ഇഷ്ടം പ്രതീക്ഷിച്ചു കൊണ്ടുവന്നിരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങൾ അള്ളാഹിനെ കൈവിടിയില്ല റഹ്മാനെ. അതുപോലെ വിസടിക്കാൻ വേണ്ടിയിട്ട് ടൈമായിട്ടുണ്ടാകുന്നു. അള്ളാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വലാത്തിൻ്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അള്ളാഹു ഒരുപാട് ദിവസമായ പ്രയാസം പറയുന്നു.
സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട്, ഈ വെള്ളിയാഴ്ചയുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് പാവങ്ങളുടെ ഹജ്ജ് നിശേഷിപ്പിച്ച ദുആക്ക് ഇജാബത്തുള്ള സമയങ്ങൾ അള്ളാഹുവേ നീ ഖബൂലാക്കണ റഹ്മാനെ. പടച്ചവനെ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അദ്ദേഹത്തിന്റെ വിഷമം നീ മാറ്റിക്കൊടുക്കണ റഹ്മാനെ. എത്രയും പെട്ടെന്ന് അടിക്കാനുള്ള എല്ലാ വഴികളും റബ്ബിനെ തുറന്നു കൊടുക്കണ റഹ്മാൻ. ഖൈറിന്റെ വഴികൾ എളുപ്പമാക്കി കൊടുക്കണ റഹ്മാനെ. ഖൈറായ എല്ലാ വഴികളും നീ തുറന്നു കൊടുക്കണ റഹ്മാനെ. ആ വിഷമം നീ മാറ്റിക്കൊടുക്കണം റഹ്മാനെ. മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ ഇഷ്ക് വെച്ചുകൊണ്ട് സ്വലാത്ത് ചെല്ലുന്ന മജ്‌ലിസിൽ പങ്കെടുത്തുകൊണ്ട് മറ്റുള്ളവർക്ക് ലൈക്ക് ചെയ്യുകയും ഷെയർ ചെയ്യുകയും ചെയ്യുന്ന പ്രിയപ്പെട്ട കൂട്ടുകാരൻ്റെ വിഷമങ്ങൾ റബ്ബേ നീ മാറ്റിക്കൊടുക്കണം റഹ്മാനെ. അള്ളാഹു അതുപോലെ കിബ്റില്ലാത്ത, ഹസദില്ലാത്ത, ഉജ്ബില്ലാത്ത, റിയാ ഇല്ലാത്ത നിഷ്കളങ്കമായ മനസ്സിൻ്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളെ നീ മാറ്റിത്തരണം റഹ്മാനെ. അതുപോലെ സുഖമില്ലാന്ന് എഴുതി അറിയിച്ചിട്ടുണ്ട്. അള്ളാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാ വിഷമങ്ങളും എല്ലാ വിഷമങ്ങളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു തീർത്ത് തരുമാറാകട്ടെ. അസുഖങ്ങളൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു ശിഫയാക്കി തരുമാറാകട്ടെ. സ്വലാത്തിൻ്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല വിഷമങ്ങളൊക്കെ മാറ്റി തരുമാറാകട്ടെ. മാനസികമായ ഒരുപാട് ടെൻഷനുകൾ അനുഭവിക്കുന്ന സഹോദരന്മാരുണ്ട്. പടച്ചവനെ എല്ലാ ടെൻഷനുകളും മാറ്റിക്കൊടുക്കണം റഹ്മാനെ. മനസ്സമാധാനം റബ്ബേ നൽകണം റഹ്മാനെ. മനസ്സമാധാനം നൽകണം റഹ്മാനെ. ഉപ്പാക്ക് ദുആ ചെയ്യാൻ വേണ്ടി പ്രിയപ്പെട്ട കൂട്ടുകാരൻ അല്ലാഹുവേ, ഇങ്ങനെ എഴുതുമ്പോഴാണ് കൺഫ്യൂഷൻ വരുന്നത്. അതുപോലെ ക്യാൻസർ ബാധിച്ച 1-2 ആൾക്ക് ദുആ ചെയ്യാൻ വേണ്ടി പറഞ്ഞിട്ടുണ്ടായിരുന്നു. അല്ലാഹുവേ, മുത്തുനബിയുടെ ബർക്കത്ത് കൊണ്ട്, സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ശിഫ നൽകണ റഹ്മാനെ. വേദനകളൊക്കെ നീ മാറ്റിക്കൊടുക്കണ റഹ്മാനെ. ഖൈറായത് നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണ റഹ്മാനെ. അതുപോലെ ജോലി നോക്കുന്ന ആളുകൾ ദുആ ചെയ്യാൻ വേണ്ടി പറഞ്ഞിട്ടുണ്ട്. അതുപോലെ നമ്മൾ റഫീഖിൻ്റെ ഉപ്പ, നേരത്തെ പറഞ്ഞ റഫീഖിൻ്റെ ഉപ്പ, അതുപോലെ എൻ്റെ ഉപ്പാൻ്റെ ആണ്ടിൻ്റെ, എൻ്റെ വല്ലിപ്പയുടെ ഉമ്മയുടെ ഉപ്പാൻ്റെ ആണ്ടിൻ്റെ ദിവസം, അതുപോലെ സഹോദരിമാരൊക്കെ വാട്സപ്പിൽ മെസ്സേജ് കണ്ട് ഉപ്പാൻ്റെ ആണ്ടാണ്, ഉമ്മാൻ്റെ ആണ്ടാണ്, ഭാര്യ മരിച്ചിട്ട് 2 വർഷം, ഉപ്പ മരിച്ചിട്ട് 25 വർഷമായെന്നൊക്കെ പറഞ്ഞിട്ട് അള്ളാഹുവൊക്കെ കബറിന് സന്തോഷമാക്കി കൊടുക്കണമല്ലോ. അതുപോലെ നമ്മൾ സദാസമയം പങ്കെടുക്കുന്ന മറ്റൊരു കൂട്ടുകാരനാണ് സുൽത്താൻ. അദ്ദേഹം നാട്ടിൽ പോകുമെന്ന് അറിയിച്ചിരുന്നു. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല യാത്ര ഖൈറാക്കി കൊടുക്കട്ടെ. ഇവിടുത്തെ ഉമ്മാക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് പ്രദാനം ചെയ്യുമ്പോൾ രോഗങ്ങളൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല മാറ്റിക്കൊടുക്കട്ടെ. രോഗശമനം നൽകുമാറാകട്ടെ. കച്ചവടത്തിലൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഉയർച്ചയിൽ എത്തിക്കുമാറാകട്ടെ. ഒരുപാട് പ്രയാസങ്ങൾ അനുഭവിക്കുന്ന അവർക്ക് മെസ്സേജ് അയച്ചിട്ടുണ്ട്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അവരുടെ വിഷമങ്ങൾ, പ്രയാസങ്ങൾക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല തീർത്ത് റാഹത്തും സന്തോഷം നൽകട്ടെ. അള്ളാഹു അവസാനം ഈ ലോകത്തോട് കൂടെ പറയുന്ന സമയം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ടുകൊണ്ട്, സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ, മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹു ഞങ്ങളൊക്കെ ഉൾപ്പെടുത്തുന്ന റഹ്മാനെ. നല്ല നല്ല മനസ്സിൽ പങ്കെടുക്കുന്ന മുഹബ്ബീങ്ങൾ, ആശിഖീങ്ങൾ അല്ലാഹുവേ നീ കൈവടിയല്ല റഹ്മാനെ. സ്വലാത്തിന്റെ മജ്‌ലിസുകളായിട്ടും നല്ല നല്ല സ്പീച്ചുകളുടെ മജ്‌ലിസിലൊക്കെ ആയിട്ട് സമയം കളയുന്ന ഒരുപാട് സഹോദരിമാരുണ്ട്. റബ്ബേ നീ ഖബൂലാക്കണ റഹ്മാനെ. നിന്റെ ദീനിൽ കേൾക്കാനും പഠിക്കാനും മുത്തുനബിയുടെ പേരിൽ സ്വലാത്ത് ചൊല്ലാനും അങ്ങനെ പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയിട്ടും ലൈക്ക് ചെയ്തിട്ടും ഷെയർ ചെയ്തിട്ടൊക്കെ അവരുടെ സമയം റബ്ബേ നിന്റെ പൊരുത്തത്തിലായിക്കൊണ്ടാണ് ചെലവഴിക്കുന്നത്. സഹോദരന്മാരൊക്കെ ആഖിറം രക്ഷപ്പെടണമെന്ന് കരുതിയിട്ട് പങ്കെടുക്കുന്ന ഒരുപാട് ആളുകളുണ്ട്. അല്ലാഹുവേ നീ ഖബൂലാക്കണ റഹ്മാനെ. നീ സ്വീകരിക്കണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണ റഹ്മാനെ. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്തോണ്ട് ഇരു ലോകവും റബ്ബേ നീ വിജയിപ്പിച്ചു തരണ റഹ്മാനെ. ഇരു ലോകവും നീ വിജയിപ്പിച്ചു തരണ റഹ്മാനെ. ജീവിക്കുന്ന കാലം ഒരാളുടെ മുന്നിൽ അഭിമാനം പണയം വെക്കേണ്ട, ഒരാൾ തലകുനിച്ച് നടക്കേണ്ട ഒരു അവസ്ഥ ഞങ്ങൾക്ക് ഒരാൾക്ക് റബ്ബേ നീ നൽകല്ല റഹ്മാനെ. രോഗികളായിട്ട് ഞങ്ങൾ ഒരാളെയും നീ കിടത്തില്ല റഹ്മാനെ. കീറിമുറിക്കുന്ന രോഗങ്ങൾ, ക്യാൻസർ, അറ്റാക്ക്, പെട്ടെന്നുള്ള മരണം, ആക്സിഡന്റ്, അപകട മരണങ്ങൾ ഇതൊന്നും ഞങ്ങൾ റബ്ബേ അതിനൊക്കെ തൊട്ട് ഞങ്ങളെല്ലാവരെയും നീ കാക്കണം റഹ്മാനെ. ഈ ഒരുമിച്ച് കൂടി ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തുകൾ റബ്ബൊക്കെ അതിൻ്റെ ഒരു കാരണമാക്കി തന്നെ റഹ്മാനെ. പരിപൂർണമായ കാവലിന് കാരണമാക്കി തന്നെ റഹ്മാനെ. മുത്തുനബിയെ ഒരു വട്ടമെങ്കിലും മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഞങ്ങൾക്ക് സ്വപ്നത്തിൽ നീ കാണിച്ചു തരണം റഹ്മാനെ. മുത്തുനബിയുടെ ഷഫായത്ത് കിട്ടുന്ന അവിടുത്തെ കൈകളിൽ നിന്ന് ഹൗദുൽ കൗസർ വാങ്ങി കുടിക്കാൻ ഭാഗ്യം ലഭിച്ചവരുടെ കൂട്ടത്തിൽ ഈ വയസ്സിൽ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ലൈക്ക് ചെയ്തവരും ഷെയർ ചെയ്തവരും സപ്പോർട്ട് ചെയ്തവരും പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയവരും ഒക്കെ റബ്ബിനെ ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാനെ. പടച്ചവരെ ഞങ്ങളൊക്കെ നീ ഏറ്റെടുക്കണം റഹ്മാനെ. നീ കൈവടിയല്ല റഹ്മാനെ. ആര് ഞങ്ങളെ കൈയൊഴിഞ്ഞാലും ആര് ഞങ്ങളെ ഒഴിവാക്കിയാലും റബ്ബേ നീ ഞങ്ങളെ ഏറ്റെടുക്കണം റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ എല്ലാ ഉദ്ദേശങ്ങളും, മനസ്സിൽ ഒരുപാട് ഉദ്ദേശങ്ങളുള്ളവരുണ്ട്. വീട് പണി നടക്കുന്നവരുണ്ട്, മക്കളുടെ വിവാഹം കഴിക്കാൻ വേണ്ടിയിട്ട്
വിവാഹം ശരിയായി കിട്ടാൻ വേണ്ടിയിട്ട്, കടങ്ങൾ തീരാൻ വേണ്ടിയിട്ട്, അതുപോലെ മാനസികമായി വല്ലാതെ പ്രയാസപ്പെടുന്നുണ്ട്. ശാരീരികമായ അസ്വസ്ഥതകൾ, മുട്ടുവേദന, കാലുവേദന, നടുവേദന, അങ്ങനെ ഒരുപാട് വേദനകൾ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നു സഹോദരിമാരുണ്ട്. അള്ളാഹുവെ, ഞങ്ങൾ ഏറ്റെടുത്ത് ഞങ്ങളെ എല്ലാ വിഷമങ്ങളും തീർത്ത് തരണം റഹ്മാനെ. നിങ്ങളുടെ മനസ്സിനെ നന്നാക്കി തരുന്ന റഹ്മാനെ, ആഖിബത്തിനെ നന്നാക്കി തരുന്ന റഹ്മാനെ, ഈമാൻ സലാമത്താക്കി തരുന്ന റഹ്മാനെ, ഈമാൻ സലാമത്താക്കി തരുന്ന റഹ്മാനെ. കാഫിറായി ചത്തുപോകുന്നതിനെ തൊട്ട് നീ കാക്കണം റഹ്മാനെ. എപ്പോൾ എവിടെ വെച്ച് മരിക്കുകയാണെങ്കിൽ റബ്ബേ, ഇതുപോലൊരു നല്ലൊരു സമയത്ത്, നല്ലൊരു മജ്‌ലിസിൽ വെച്ച്, നല്ലൊരു സമയത്ത്, നിന്നോടുമായി ബന്ധപ്പെടുന്ന സമയം നീ പൊരുത്തപ്പെട്ട രീതിയിൽ കെലിമ ചൊല്ലി മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ ഭൂമുഖം കണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് പുഞ്ചിരിച്ചുകൊണ്ട് സ്വർഗം കണ്ട് മരിക്കുന്ന ആ വിഭാഗത്തിൽ ഞങ്ങളൊക്കെ ഉൾപ്പെടുത്തണാറാക്കെ. ഈ ഒരുമിച്ച് കൂടിയതും ഞങ്ങൾ ഇതിനു വേണ്ടി ശാരീരികമായും മാനസികമായും ചെലവഴിക്കുന്ന സമയവും ആരോഗ്യവും സമ്പത്തും റബ്ബേ അതിനെ ഒരു കാരണമാക്കി തരണം റഹ്മാനെ. അതിനൊക്കെ കാരണമാക്കി തരണം റഹ്മാനെ. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد نبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. ഇന്ന് വെള്ളിയാഴ്ചയാണ്. ജുമാ നിസ്കാരത്തിന് ശേഷം സുബ്ഹാനല്ലാഹിൽ അളീം വബിഹംദിഹി എന്ന് 100 തവണ ചൊല്ലിയാൽ കിട്ടുന്ന പ്രതിഫലം നമ്മുടെ 1,24,000 ചെറുദോഷങ്ങളും നമ്മുടെ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കളുടെ 24,000 ദോഷങ്ങൾ പൊറുക്കപ്പെടുന്നു. ഒരുപാട് അത്ഭുതങ്ങൾ നിറഞ്ഞിട്ടുള്ള ഒരു ദിക്റാണ് സുബ്ഹാനല്ലാഹിൽ അളീം, സുബ്ഹാനല്ലാഹിൽ അളീം വബിഹംദിഹി എന്നുള്ള ദിക്ർ. അതുപോലെ ഇലാഹി ലസ്തു ലിൽ ഫിർദൗസി അഹ്ല വലാ അഖ്വ അലാ നാരിൽ ജഹീമി ഫഹബിലി തൗബതൻ ഫഗ്ഫിർ ദുനൂബി എന്നുള്ളൊരു ബൈത്തുണ്ട്. ഇൻഷാ അല്ലാഹ് അത് നമുക്ക് ഇപ്പം ചൊല്ലാം. 5 പ്രാവശ്യം ഈ ഒരു ദിക്ർ വെള്ളിയാഴ്ച ദിവസങ്ങളിൽ പതിവാക്കി വരികയാണെങ്കിൽ മുസ്ലിമായിക്കൊണ്ടേ മരിക്കുള്ളൂ എന്നുള്ളതാണ്. അപ്പം ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു മിനിറ്റ് അതും കൂടെ ചൊല്ലിയിട്ട് പോവാം. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും കൂടെ ചൊല്ലിക്കൊണ്ട് 5 പ്രാവശ്യം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഈ ദിക്റിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് മുഅ്മിനായിക്കൊണ്ട് മരിക്കാനുള്ള ഭാഗ്യം നമുക്ക് എല്ലാവർക്കും പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. എല്ലാ വെള്ളിയാഴ്ചയും 5 പ്രാവശ്യം ചൊല്ലിയാൽ മറ്റേ ദിക്ർ മറക്കണ്ട. സഹോദരിമാരൊക്കെ നമസ്കാരത്തിന് ശേഷം, ആണുങ്ങൾ ജുമാക്ക് ശേഷം, അദ്കാറുകളൊക്കെ കഴിഞ്ഞതിന് ശേഷം ഒരു 3 മിനിറ്റ് 10 സെക്കൻഡ് മാത്രം മതി. സുബ്ഹാനല്ലാഹിൽ അളീം വബിഹംദിഹി എന്ന ഈ രൂപത്തിൽ ചൊല്ലുകയാണെങ്കിൽ കിട്ടുന്ന 1,24,000 ചെറുദോഷങ്ങൾക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പുറത്തു വരും ഇൻഷാ അല്ലാഹ്. ഇലാഹി ലസ്തു ലിൽ ഫിർദൗസി അഹ്ലാ വലാ അഖ്വാ അലാ നാരിൽ ജഹീമി فهب لي توبة فاغفر ذنوبي فإنك غافر الذنب العظيم. إلهي لست للفردوس أهلا ولا أقوى على نار الجحيم فهب لي توبة
فاغفر ذنوبي فإنك غافر الذنب العظيم. إلهي لست للفردوس أهلا ولا أقوى على نار الجحيم، فهب لي توبة فاغفر ذنوبي فإنك غافر الذنب العظيم. إلهي لست للفردوس أهلا ولا أقوى على نار الجحيم، فهب لي توبة فاغفر ذنوبي فإنك غافر الذنب العظيم. إلهي لست للفردوس أهلا ولا أقوى على نار الجحيم، فهب لي توبة فاغفر ذنوبي فإنك غافر الذنب العظيم. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഈ ബൈത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് മുഅ്മിനായിക്കൊണ്ട് മരിക്കാനുള്ള എല്ലാ വഴികളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമുക്ക് എളുപ്പമാക്കി തരുമാറാകട്ടെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. സുബ്ഹാനകല്ലാഹുമ്മ ബിഹംദിക അഷ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത അസ്തഗ്ഫിറുക വഅതൂബു ഇലൈക. ഇനിയും സ്ഥിരമായിട്ട് ചൊല്ലുന്ന ഒരുപാട് ദിക്റുകളൊക്കെ ചൊല്ലാനുണ്ട്. ദുആഉൽ കർബ്, സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാർ, സ്വലാത്തുൻ നാരിയ, ദുആഉൽ കർബ്, പിന്നെ സുബ്ഹാനല്ലാഹി ബിഹംദി, സ്വലാത്തുൽ ഹദൂർ. ഇതൊക്കെ സമയത്തിൻ്റെ പ്രശ്നം കൊണ്ടാണ് ഇപ്പോൾ രാവിലെ അത് ചൊല്ലാത്തത്. ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മൾ പിന്നെ ഡ്യൂട്ടിക്കിടയിൽ ചൊല്ലി തീർക്കുന്നുണ്ട്. കഴിയുന്നവരൊക്കെ സമയം നല്ലതിന് വേണ്ടിയിട്ട് ചിലവഴിക്കുക. മറ്റ് മ്യൂസിക്കുള്ള പാട്ടുകളും ഇതൊക്കെ കഴിയുന്നതും ഒഴിവാക്കുക. എല്ലാത്തിനും നമ്മളെന്തായാലും കണക്ക് കൊടുക്കേണ്ടി വരും. എന്തായാലും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പൊരുത്തപ്പെടാത്തൊക്കെ സംഗതികൾ നമ്മൾ വന്നു പോയിട്ടുണ്ടെങ്കിലൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു പുറത്ത് തീരുമാറാകട്ടെ. ആമീൻ. ദുആ ചെയ്തുകൊണ്ട് ഇൻഷാ അല്ലാഹ് വൈകുന്നേരം ഉണ്ടാകുന്ന ഹദ്ദാദ് റാത്തീബ് ബുർദയും ഇൻഷാ അല്ലാഹ് ഇന്ന് മഗ്രിബിന് ശേഷം അല്ലെങ്കിൽ ഇശാന് ശേഷം മക്ക സമയം 6-6:30 അല്ലെങ്കിൽ എന്തായാലും 7:00 ഇൻഷാ അല്ലാഹ്. ഇതിൻ്റെ ഇടയ്ക്ക് എപ്പോഴെങ്കിലും ഉണ്ടാവും. നമ്മൾ ക്ലാസ് ഡ്രൈവർമാരായതുകൊണ്ട് സമയം നമുക്കൊരു വിഷയം എന്താണ്. അപ്പോൾ പങ്കെടുത്ത എല്ലാവർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആലയുടെ ജോലിയിലും ഇൽമിലും കുടുംബജീവിതത്തിലും സമയങ്ങളിലും ദാമ്പത്യ ജീവിതത്തിലും ഒക്കെ സർവ്വ മേഖലകളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖൈർ ബറക്കത്തെല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ എന്ന് ദുആ ചെയ്തുകൊണ്ട് ഇൻഷാ അല്ലാഹ് അൽ കഹ്ഫ് സൂറത്തിലൊക്കെ ഒരു വട്ടെങ്കിലും ഓതാൻ സമയം കണ്ടെത്തുക. ഒരു 25 മിനിറ്റൊക്കെ മതി, തോനൊന്നും വേണ്ട. ഫല്ലാഹു ഹുസിക്കും. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.